کنجوسی کرتے ہو؟ چندی لوگ تو باقی ہیں، چندی نوجوان تو باقی ہیں، ان کو کیوں آپ دوسری طرف دھکیلتے ہو؟ اس لیے میں ہم لوگ اگدو تحریک، مکران کے عوام، ضلع گوادر کے عوام یہ مطالبہ کرتے ہیں کہ یہ واجہ حسین واڈیلا، آج بھی سروے کر لو، سرکاری ادارے سروے کر لیں، پرائیویٹ ادارے سروے کر لیں۔ آپ عوامی رائے جاننا چاہتے ہو، جان لو۔ یہاں منتخب، عوامی ووٹ سے جو منتخب ہوا ہے، وہ واجہ حسین واڈیلا ہے۔ یہ جو ٹپا ماری ہے، یہ جو بیلٹ باکس پہ قبضہ ہے، یہ پولنگ اسٹیشن پر قبضہ ہے، یہ جو جعلی نمائندوں کو مسلط کرنے کی سیاست، یہ جعلی نمائندوں کو مسلط کرنے کی روایات ہے، اس کو بند ہونا چاہیے۔ ہم انشاءاللہ اس کے اوپر مزاحمت بھی کریں گے، سیاسی راہ بھی اختیار کریں گے، قانونی راستہ بھی اختیار کریں گے۔ ہم کسی صورت اس پہ خاموش نہیں رہیں گے کہ عوام خان محمد ءَ لوٹی، جان محمد کٹی۔ اے ڈولے، اے طریقہ ہے۔ انشاءاللہ ما شمئے احتجاج، جدوجہد، جمہوری مزاحمت جاری ہے۔ پیسرا سڑکانی سرا بیتا و بی، اے نہیں کہ ما چند ہزار ووٹ مردم مئے سرا اعتماد کتا اور ما یک عہدے سرا اگر ما شمئے کارکنے شتا، شمئے آواز انشاءاللہ اسمبلیانی توکا بھی رو، اے جدوجہد اودا بھی رو، اے جمہوری مزاحمت آنگو بھی رو، اور واجہ حسین واڈیلا قومی اسمبلی ءَ رو، آ 300 مردمانی جینا حرام کن، آ نبا کہ گنگ باں، آ کہ گنگاں، آ نبا کہ اسمبلی ءَ رواں۔ انشاءاللہ ما احتجاج ہمدا برندے، چیزے کلاکا بعد انشاءاللہ ما نمازا بعد مردم کایاں۔ انشاءاللہ نماز بعد، نماز بعد پدا مردم کہ مئے کایاں، گڑا پدا وتی لائحہ عمل انشاءاللہ ریلی شکل ءَ رئیں۔ ہما جاگہ مئے قیادت انشاءاللہ گوشی، واجہ حسین واڈیلا صاحب پدا وتی لائحہ عمل ءَ، ہمودا ہما اختتامی جاگہ ءَ وتی لائحہ عمل ءَ اعلان کن انشاءاللہ۔ برندے انشاءاللہ۔ ترانے بجا، ترانے، ترانے بجا۔ 5 سال رند کائوان پاتیا، بی میا میا دشت سماتیا، گپ دو کل دانا، بزگر زبانا۔